ها ها ڍؤ ٿا هڻون اسين. وائيٽ ڪڙهائي ٿو ٺاهيان. ها سائي ڪڙهائي به کاڌي ٿي، ڳاڙهي به کاڌي ٿي. ها. اڇي ڪڙهائي کائي ٿي. گورکي به آهي. گورکي به آهي جيئن ڪراچي جو مشهور گورکي آهي. گورک نه آهي اهو نورمحمد جيڪو آهي بلو. ها اهو نورمحمد پورو مشهور هيو نه. ها. اهو آهي. جي. يار پٽ، تو وٽ پئسا آهن؟ هوٽل تي هلي نان، چانهه، بوتل، رائتو سڀ هل وي. ڇا آهي؟ ها؟ ڪڪڙ ڇا جي لاء کنيو ٿي؟ ماسي، چوري ٿو ڪري؟ ناهي، مان هيڏانهن اچان پيو، ڀائو سڏ پيو. تون انڌو آهين ڇا؟ هي ڪڪڙ چوري ڪئي پيو وڃي. چور! تون ڪاٿي آهين جو گهر ويٺي آهين؟ فون ڪيائين لهي آ اچو. ها. توکي هلي هوٽل تي ڪڙهائي کارائي ٿو. هي واقعي ڪڪڙ ته هي توهان وارو ئي آ ني. ها منهنجو ڪڪڙ آ. ماسي ڳالهه ٻڌ، مان چوري نه ڪيو آهيان. مان هيڏانهن گليء مان اچان پيو، مان ڏٺم هن کي در تي، هن مون کي جلدي ۾ سڏ ڪيو، چي هيڏي آ هيڏي آ هيڏي آ. مان آيم، چي ڇا ڳالهه آ؟ چي ڏس اڇو ڪڪڙ آ نه، چي تو سايون ڪڙهايون به کاڌيون هونديون، اڇيون به کاڌيون هونديون، ريڊ به کاڌيون هونديون، اڄ توکي وائيٽ بلڪل ڪڙهائي اڇي مرغي جي کارايان ٿو. اڇي مرغي جي، ها هن کي ته پوء مان ڏسندس گهر ڪاڀي ٿي، توکي مان جنهن ڪڪڙ جي کارايان ٿي ني ڪڙهائي، ها هن ڪڪڙ جي ڪڏهن ڪڙهائي کاڌي ٿي؟ هي جيڪو ڪارڙو ڪڪڙ آهي، ڪارڙو تتر آهي، هن جي کاڌي ٿي ڪڏهن؟ توکي مان اڄ انهي جي ڪڙهائي کارائيندس. کارائي سڄي کارائي. توکي گهر جو ڪڪڙ چوري ٿو ڪري. گهر جو ڪڪڙ توکي خبر ئي نه آهي، تون ننڊ جي کيپن ۾ هين. ها مان چڱي طرح سڃاڻان توکي به، توکي پوء ڏسندس. پهريون هن کي گهل ٿاڻي تي ڇڏ ڪڪڙ چوانء ٿي. ماسي ڳالهه ته ٻڌ، ڳالهه ته ٻڌ نه. هن وٽ پئسا ڏس، پئسا اٿس. مون کي هڪڙي مون سان رکيائين، مون کي چيائين هوٽل تي هلنداسي، وائيٽ ڪڙهي کائينداسي، ليڪن رائتو، سلاد، بوتل، ماني سڀ جو جيڪو آهي ته بل تون ڏجانء. مرغي مان ٿو کڻي اچان. نڀاڳا، منهنجو وات پاڻي پاڻي ڪري ڇڏيو، بوتل، رائتا، فلاڻو ٽيرو. ڇڏ ڪڪڙ کي. گهل چوانء ٿي هن کي ٿاڻي تي. سڃي وٽ ڇڏ ڪڪڙ ڇڏ، ڪڪڙ ڇڏ، ڪڪڙ ڇڏ تون، ڇڏ ڪڪڙ، هل هيڏي سڌو ٿي، سڌو ٿي. هڪ منٽ، هڪ منٽ. هيڏي آ، هيڏي آ، هيڏي آ. ڀڄي ويو ني اڄ. هو ته ڀڄي ويو، هو ته ڀڄي ويو، ها هو ڀڄي ويو ته هو حق تي هو ني، هن کي تو گهرايو آ. ها جي ننڊ پيو هوم، مون کي خبر نه هئي، مون کي فون ڪيائين، ڪال به لڳل آ موبائل ۾، چي هيڏي اچ نيچي لهي اچ ته توکي مان اڇي ڪڙهائي وائيٽ ڪڙهائي. وڏو انگريز ٿي ويو آ، اچ نيچي، اچ نيچي، نيچي اچ، اڙي نيچ بي حياء، نيچ بي حياء، گهر جون چوريون ڪبيون آهن، ان ڏينهن به رحم 500 ڇوڙي وئي، ها مان چيم ڀاء آ ڀلا وڃي ڌوڙ پائي وڃي، اونئين به هن کي عادت آ، ڪير ڏيندس، گهر جا نه کڻندو ڪاڏو جا کڻندا. جي جي مان تنهنجا 500 رپيا کولي پي ويم ته تون ته منهنجي ڀيڻ آ ني، گهر جي ڳالهه، هو ته ڀيڻ آ. ماڻهو هيو. ها اڄ توکي مان جيڪا توسان تعدي ٿي ڪيان نه، ته گهر ۾ ائين ٻڌو پيو هجي اتي جيئن گڏهه نه ٻڌو پيو هوندو آهي. انهي کي پڪڙ ڇا مان لٺ ٿي ڪلهي ڇا اڄ تنهنجي جيڪو آهي نه توکي سنهي بوهه مان ڪڍان ته خبر پئي ته توکي خبر پئي ته چوري ڇا ٿيندي آهي. چور ڀڄي ويو. چور ڀڄي ويو. تون گهر جو توکي مان گيل ڪرايان ته منهنجي جان ڇٽي. تنهنجي لاء مان تنهنجي لاء جيڪا مان ڳالهه ڳولي آهي نه. توکي نه ڇڏيندس، توکي نه ڇڏيندس. باهه ڪانه لڳئي، چور، گهر، گهر، گهر جي چوري، گهر جي چوري، ها، توبه تائب ڪر. مان ته ڪئي ناهي ني چوري اچي. نرڙ ڪٽياس. چور ڪئي انهي. انهي چور ڪئي آ. ٻاهريون ماڻهو تڏهن چوري ڪندو آ، جڏهن گهر جو چوندا آهن نه ته مثال آ وڏو اسان سنڌين جو. ته گهر جا ڪتا جيڪي آهن نه ٻڌل هجن ته چور ڪيئن چوري ڪندو؟ چور ائين چوري ڪندو آ جيستاڻي گهر جو ماڻهو نه ٻڌل هجي. لهي آ. ڪڪڙ ڪڍي ان کي ڏنو ٿي پڃري مان، ان کي تالو لڳل ڪڪڙ کي ڪڙهائي ٿو کائڻ وڃي. اشي مهانڊو تنهنجو ڀلو آ؟ ها تنهنجو مهانڊو ڀلو آ؟ مان ڏسان ٿي هن کي به، ها هن کي به ڏسان. هي ماکي ڪهڙي سزا ڏني.